ہمسایاں دے گھر، آکھے نہیں، اے کوٹھی دا دروازہ کھول۔ بھڄائی ونڄاں تقریر کوں۔ دروازہ کھولے نے، معصوم ٻچے ٻیٹھے ہن، بھڄ کے انہاں دے جناب والاں وچ ہتھ گھتس۔ تہاکوں میں سویر دا لبھ لبھ تے تھک پیاں۔ چاچا، ساݙا قصور کیا ہے؟ اساں یتیم ہیں، بے وطن ہیں، بے سہارا ہیں۔ ساݙا اتھے گھر ہی کوئی نہیں، چاچی بوا ہی کوئی کینی۔ مریندے زور زور دے چانٹے، مئی بھڄ تے اڳوں ولی ہے، دھکا ݙتس۔ گھر والی دا سر لڳے چوکھٹ نال، سر پڑیج ڳئے۔ اوں عربی وچ جیڑھے لفظ آکھن، عاشق ترجمہ کیتے۔ ہائے ہائے، مئی کھڑی آہدی، حارث یزید تجھ کو دوزخ کا پروانہ دے گا۔ حارث یزید تجھ کو دوزخ کا پروانہ دے گا، جنت اگر ہے لینی سید گھرانہ دے گا۔ حارث یزید تجھ کو دوزخ کا پروانہ دے گا، جنت اگر ہے لینی سید گھرانہ دے گا۔ سبحان اللہ یار، زور دا ہتھ اُتے کر کے سبحان اللہ۔ حارث یزید تجھ کو دوزخ کا پروانہ دے گا، جنت اگر ہے لینی سید گھرانہ دے گا۔ اللہ دی قسم ہے، ول ول مارے سوں دا سر ݙوجھی جگہ توں پاڑے۔ ہک روایت اچ آندے ٻالاں کوں ٻدھ کے خچراں تے لݙیس جیویں گھاہ لݙیندے۔ ٻئی روایت اچ آندے کوئی نہ مشکاں اچ رسیاں گھت تے گھوڑیاں دے پچھوں گھلیندا ڳئے۔ سارے کوفے وچوں گھیل کے دریائے فرات تے گھن ڳئے۔ ٻالاں بڑی منت کیتی ہے، بڑی سماجت کیتی ہے۔ ظالم شقی القلب دے دل وچ ترس نہیں آیا۔ تلوار چا تے وݙے دو بھڄے، چھوٹا آہدے پہلے میکوں مار۔ وݙا بھرا بابے دی جا ہوندے۔ میں پردیس اچ، ایہو میݙا ابا ہے، ایہو میݙا سہارا ہے۔ میں نہیں چاہندا میݙے سامݨے بابا ذبح تھیوے۔ وݙے در ڳئے، چھوٹے نہیں کسنگ۔ چھوٹے در آئے، وݙے نے آکھے، اولاد دی جا ہے میݙا اے ٻچہ، میں اپݨے ٻال کوں سامݨے کسدا نہیں ݙیکھدا۔ آخر ہک کوں ماریس تلوار، ہک کوں ماریس خنجر، اوندی گردن ہی جدا، اوندی جدا۔ ݙوہاں ٻالاں کوں سٹیس نہر وچ، ہک ٻئے نال ڳلکڑی پا تے کھڑے ہوئے۔ اے سر چا تے آئے یزید دے دربار اچ۔ عبید اللہ ابن زیاد دا دربار ہی یزید دا دربار ہے نا۔ گورنر ݙٹھا، ایݙا شقی القلب ہا، اللہ دی قسم شفقت رسول، مورخین لکھدن جیڑھے پھل ݙٹھوس نا، سر عبید اللہ زیاد دی دھاڑ نکل ڳئی۔ آکھے او لعنتیا، انہاں کوں تاں نہ ماریا، میں جیہا کمینہ کوئی کائنا، لیکن میکوں ݙیکھ تے ٻالاں تے ترس پیا آندے۔